وفاقی وزیر داخلہ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مئے دست پاد بستگ تھے اور کار کنگ ءَ ما روک دے تو ما عوام ءَ گوں رجوع کنوں۔ لاہور ءَ میڈیا گفتگو کنان ءَ وزیر داخلہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ مریم نواز متعلق جو کوئی زبان استعمال کھدا، ہما مئے معاشرہ زبان قبول نہ کھاں۔ مئے ضعیفان وتی لوگ ءِ عزت ءَ برقرار ایر کنگا۔ مئے معاشرہ یک مذہبی معاشرہ ءِ، ہمائی ءِ وتی روایات آں۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اتحادی حکومت ءِ فیصلہ ایں کہ حکومت وتی آئینی مدت برابر کھاں۔ نواز شریف ءَ گوشتگ کہ اتحادی سرپرائز نہ دیاں، بلکہ فیصلہ اتحادیانی مشاورت ءَ گوں باں۔ شہباز شریف مہنگائی ءَ ختم کنگ ءَ چاہگ ءَ ایں، آں وتی کارکردگی ءَ ڈسگ ءَ ایں۔ اتحادیاں گوں مشاورت لافا نواز شریف دے شامل ایں۔ آئی ءَ گوشتگ کہ نالائق اور نااہل ٹولہ معیشت ءَ را تباہ کھدا، اے ہرگیں نقصان کھدا ہماہانی نقصان ایں۔ مئے دست پاد بستگ تھے اور مردمانی مسائل حل کنگ ءَ ما روک دے، تہ ہماہانی ذمہ دار ہمے مردم باں۔ آئی ءِ رندا ما عوام ءَ گوں رجوع کن۔ I am F ءِ معاہدہ اگر جاری نہ کھدیں تہ ملکی معیشت باز متاثر بی۔ ایشی ءَ پیسرا انسداد منشیات ءِ خصوصی عدالت لافا منشیات برآمدگی کیس ہم رانا ثناء اللہ کورٹ ءَ حاضر بیتگاں۔ رانا ثناء اللہ اے این ایف طرف ءَ منجمد کھدگیں وتی پراپرٹی اور اکاؤنٹس کھولگ واسطہ درخواست دائر کھدا۔ آئی ءَ درخواست ہم گوشتا کہ اے این ایف ءِ موقف ایں رانا ثناء اللہ 10 سال ءَ بیدو منشیات ءِ کاروبار ءَ کنگ ءَ ایں، جڈیں تہ مئی بینک اکاؤنٹ اور پراپرٹی 10 سال ءَ پیش ایگاں۔ اے این ایف ءَ حقائق ءِ برعکس مئی اثاثہ منجمد کھدگاں۔ عدالت ءِ گزارش ایں کہ پراپرٹی اور بینک اکاؤنٹساں بحال کھاں۔ عدالت ءَ اے این ایف ءِ جواب طلب کنان ءَ سماعت 25 جون ءَ تئیں ملتوی کھدا۔